شرفمند ہروکاک، اینو ننا مہمان کہ ارے وتاخ ٹی نور فرہاد صاحب ءِ۔ او کہ ارے شاعری بھاز چنکی آن کننگ ٹی، لیکن ظاہر تینے داسہ کرینے۔ حقیقت۔ تو آواز آتا شعر تے بنگن، نہ صرف شعر لکھک بلکہ کہ ارے او گڑاس شعر پارینے، جند ہم فنکار ئس ہم ارے، تو ننے بھاز آواز دوست بس، اینو بسنے ننا وتاخ ٹی، نن پانہ تینے متعارف کرفن تہ۔ گڑاس منہ سوال رہینگار۔ اولیکو سوال دا پیدا مریک کہ نی شاعری کریس، ہمو ہرا محرک آک اسو، ہمو ہرا وجہ غاک اسو کہ نے شاعری نا کنڈا متوجہ کریریسو؟ برا سر، او وجہ غاتا ڈا ہچ ہرف۔ ہند اس کہ مس ہنا ہمے اس غزل اسے ٹی کنا ارے کہ یاد آتے کھڈ کروکا دوبارہ خوتپہ، اے دور اواری نا استاک ہتپہ۔ انت اس ہنا سمجھ کہ ہنا اوفتے یاد کپہ داکا مونی۔ بس سمجھاٹ، سمجھاٹ، کل ءِ دریائے کوزہ ٹی بند کریس نے۔ واقعی محرک اس مریک، وجہ اس مریک، گڑا بندغ ہمو شاعری ظاہر ہے، ظاہر ہے۔ مضبوط کیک، ولدا مجبور کیک، اوکا پد ولدا اونا شاعری ٹی گڑا ہمو سوز مریک، ہمو درد مریک، اور بنوکا ءِ مزہ تیک۔ حقیقت۔ ہرا استان ہیت پیش تنگ، است ٹی کائک سر مریک۔ بھاز مہربانی، بھاز مہربانی۔ ولدا انت نا استاد دیر اسکہ دا، مطلب ایس نے دا سائیڈا، چونکہ اسیکہ بندغ کہ ارے کوشش کیک کہ شعر لکھو، جذبات آک تہ مرہ، خیال آک تہ مرہ، ولدا خیال آتے ہمو ترتیب تننگ، لڑ و بند تننگ، تسبیح نا خوار آنبار خلنگ، دا بھی تو اسہ مہارت اس خواہک۔ اور داڑے ولدا استاد نا ضرورت مریک۔ استاد اس اسکہ؟ داڑے تینٹ ای جوڑ کریٹہ، لکھاٹہ، تین تو تینٹ تو ای پاریٹہ صحیح ءُ۔ ہاں۔ پدا گڑا داڑے ننا پین سنگت اس ارے، ننا دوست اسے گہرا ءُ، استاد حاکم ندیم۔ ٹھیک ہے۔ اوڑتو کنا کہ ارے لین دین اس، توسنہ، مجلس کرینہ، دا گڑا ای لکھسا، اودے نشان ترسا، انت کرسا کریمہ، بالکل بھائی صحیح ءُ۔ ٹھیک ہے۔ کوئی جھمپ جھول اس مسکہ، کنے پارے کہ داڑے غلط ءِ، داڑے صحیح ءِ۔ بھلو عرصہ اس اوڑے بھی گزرینگا۔ اوکا پدا کہ ارے ہمو کنا لکھائی مچہ صحیح الو۔ صحیح۔ انتئے کنے جندے لکھنگ بفک اوخس، ای تینٹ لکھیوہ، تینٹ خوانیوہ۔ ایلو خیال آک صحیح اسو، لکھائی ٹی مسئلہ اس۔ لکھائی ٹی۔ گڑا استاد خلیل کہ ارے کنتو تما، ننا جند ئنا علاقہ نا بندغ اسے، تین پہ تین اسٹ ان، ایلم ان، داختے مرک زند حساب کتاب کل۔ گڑا دا کہ ارے حوصلہ کنتو او تسنے، کمک کرینے کنتو، غزل آتے کنا کل ءِ دوبارہ رنگ تسنے، جوڑانے، ٹھاہانے، برابر کرینے۔ مطلب the stage اسکا کنے او ہیس۔ او دا شکر ءِ ہندا غزل آتے ہرانا مونا تخو خواننگ کیک تا۔ واہ واہ۔ لیکن مالو کنا لکھائی کس چاننگ کتو، انت لکھانے، انت اس پاننگ ٹی ءِ، انت حساب ءِ۔ ٹھیک ہے، یعنی کہ ہمو نی سسٹم ٹی بسوس، لین ٹی بسوس، آخر ٹی بہتری خود بخود برسا کیک۔ ہاں، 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 بالکل۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کنتو تعاون کروک ہندا ارا بندغ استاد خلیل ءِ، جی۔ استاد حاکم ندیم ءِ، پین بھی سنگت ارے، پر دادے کہ کنے ہمو ترتیب ءِ، ایہن تو بسکہ کنے، لیکن تبھی استاد آن بغیر تو گڑا مننگ کپک، استاد ضروری ءِ، سمجھاس؟ گڑا ہندا گڑاتے لکھار جوڑار بھئی بالکل برابر ءُ، غلطی کشاری آتا چاہے ہرا حساب یعنی نا گڑا حوصلہ افزائی مسک، است بڑزائی مسک، اوکا پد شروع۔ اچھا، دا سارا کیسٹ نے بسنے، ہشت نو گانا ءُ ماشاءاللہ، آواز نے بنگوٹ، جند ئنا نے شاعری، ایلو سنگت آتا خلیل براہوئی اس تا بھی شاعری ءِ اوٹی۔ داسہ نی تینا آواز ءِ بنسہ، تینا شاعری بنسہ، ایہن تو بندغ شعر ءِ بغیر ساز آن پائک تو ٹھیک ءِ، شعر اسے واقعی رد و بند ارے تہ، مزہ ارے تہ، خیال آکو بندغ دوست مریک۔ داسہ نی ہرا میوزک ٹی دا شعر آتے نا خلکس، نے اخس خوش اس، اخس مطمئن اس؟ ماشاءاللہ، بھاز گچین ءُ سر۔ ہو نا، نے امید اسکہ کہ وخت اسے ٹی ہندن میوزک تو بھی شعر خلوٹ؟ سر، امید اسک، لیکن دادے ہننگ کتوٹ، اللہ حوصلہ چوکو۔ نہ، حوصلہ تروکا بندغ نے دیر اسو آخر دا وخت آ ایسنے داڑے دوٹی استاد خلیل سر۔ استاد خلیل صاحب، واقعی۔ دا حد اسکا او درے، کیسٹ ءِ کنا کرفے، کل حساب مطلب اونا دو آ مسنو۔ تو نی داسہ مطمئن اس کہ مونی ولدا گام تینے مونی ہرفسا کروس یا نہ اللہ ہنداڑے؟ خیر کے، بالکل سر، ارادہ ارے، ہاں۔ ٹھیک ہے۔ اچھا، ولدا گڑاس شاگرد بھی جوڑانس تینکہ یا نہ؟ ہاں، شاگرد اف۔ ہو۔ ٹھیک ہے، ٹھیک۔ ولدا اگر داسہ اسہ کیسٹ نے پیش تنگ کہ ایلو، ایلو، ایلو دا ریلیز مرسا کیرہ، اوکا پد نی تو ماشاءاللہ استاد اس تو داسہ اریس۔ ظاہر ہے تو۔ ولدا کہ ارے بندغ تینا سخی مرے، علم ءِ تینا بڑھائفسا کے، فن ءِ دائے۔ حقیقت۔ 12 سال آن شاعری نا خیال نا ذہن ٹی بسک۔ جی ہو سر۔ ولدا کہ ارے اینو عمر ءِ ہرنہ ماشاءاللہ۔ دا نیام ٹی دا وخت ءِ نی مطلب ضائع، پانت ضائع کرینس تہ یا نہ؟ تو سر دہنے کہ انسان ءِ ماحول ٹی بریک، بچڑی وال، چوچہ، شغل، جیو۔ بوج، خرچہ، شیف بڑز، جھمپ جھول ٹی انسان نا مچہ خیال آک چینج مریرہ۔ صحیح۔ اور دا ہندنو گڑاسے، اللہ پاک نا اسہ چوکو گڑاسے، اچانک است ٹی ہندن شونق تما، شونقین تو مالو آن اسٹ۔ بالکل۔ او مالو کہ ارے ای ہندنو پین نا غزل مزل نقل او کئے پاریٹہ گزارہ کریٹ۔ پدا شونق کنے ہندا تما کہ جند ئنا جوڑ کر۔ ٹھیک ہے، گڑا جند ئنا جوڑ کریٹ، جند ئنا ہر حساب داسہ دا وخت شکر ءِ کنا جند ئنا غزل آک کل پین کس نا داسہ ٹی ہچو نقل مقل ہچ اف۔ واقعی۔ تو داسہ گڑاس ننے ظاہر ءِ، ہیتاک مسو ماشاءاللہ، 12 سال نا عمر ٹی نی ارے شروع کریس شاعری ءِ، ولدا داسہ کہ ارے ولدا کیسٹ ریلیز مسک، تینا بھی شعر آتے لکھانس، ایلو سنگت آتا شعر آتے ہم پارینس۔ تو داسہ نن منہ شعر اگر بنوکاک تو است خواہی مرو کہ بھئی فرہاد صاحب نا ہمو شئیر آک ہرا تو گڑاس تا بنن نن۔ ظاہر ہیت اسے۔ ننے بنف گڑاس۔ ہاؤ سر۔ اسر ہمو شعر ءِ۔ یاداتے کھڈ کروکا دوبارہ ختیپہ، اے دور اواری نا استا کہتیپہ، اے دور اواری نا استا کہتیپہ۔ واہ، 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 واہ۔ جی۔ پین بھی ہندن ارے، مطلب ہشت غزل ٹی تہ کنا شعر ءُ۔ اچھا، اسہ شعر اس ہمو بنف کہ ہرا دا کیسٹ ٹی نے داسہ ریلیز مسنے۔ اچھا۔ دا پوسکنا 2024 ٹی، ہاں۔ اولی ٹی تہ۔ تو ہندا ہمو شعر آتا اسٹ اس ننے ترنم اٹ بنف تو بھاز جوان مرو۔ ولدا دا شعر ءِ پاریس ننے، ولدا شعر ءِ نے چلیفنہ تاکہ بنوکاک بنر، او ہم انٹرٹین مریر، محظوظ مریر، خوش مریر۔ کبو ہر وڑو نیکی، سلر یاد مہراک نما۔ کبو ہر وڑو نیکی، سلر یاد مہراک نما۔ کہ بد ہوغفر یادگار آک نما۔ پدا ہوغفر یادگار آک نما۔ دا بھی اسٹ اچھا، نا جند نا شاعری دا؟ جند نا سر۔ ماشاءاللہ۔ تو ننے بھاز خوشی مس، نی ننا وتاخ ٹی بسس ننا۔ جی سر۔ دیر آئے درست آئے۔ بالکل۔ تو بسس، متعارف مسس دہنکہ پارہ نے مراد پارکوئی نا کہ ارے ایلم اسکہ او۔ داسہ خواہفین تہ ارادے مست۔ اچھا۔ تو بس خوش مس دا شعر دنیا بنفنگ ٹی دنیا بھاز پسند کرے۔ تو امید ءِ کہ نا ہرا کہ شعر آکو، نا خیال آکو، او ہم داسہ مونا بسو، دنیا ءِ خبر تما نن تو کہ ارے، ننا دا علاقہ ٹی نور فرہاد ہم مرو اسہ جوانو شاعر اس ارے۔ اور ایلم ماستا دو کہ ارے، خلیل براہوئی استا کہ ارے، او دو ٹی ہلکنن مے ایسنو ماشاءاللہ، متعارف کرنو مے۔ او کنے فون کرے پارے بھائی، ای پاو بھائی ہراڑے کہ ارے ٹیلنٹ اس ارے علاقہ ٹی نا، اودے مونا اتبو تاکہ نن تو اسہ پلیٹ فارم اس ارے یوٹیوب نا ذریعہ دنیا نشان تینہ تا۔ ولدا نم تینا خدمت آتے مزید علاقہ کے، زبان کے، قوم کے جاری تخسا کبو۔ تو بھاز بھاز منت وار شرمندہ بنوکاک۔ ننا پروگرام ءِ ہنارے نور فرہاد کہ ارے، ننا اینو مہمان اسک وتاخ ٹی بس، اور اونا ہیت و گپ آتے بنگرے، اور گڑاس کہ ارے او تینا شعر بھی بنفے۔ ماشاءاللہ اسہ کیسٹ اس تہ داسہ حالی، 2024 ٹی اولی ٹی تہ او کہ ارے ریلیز مسنے۔ اور تینٹ شعر لکھک اور شعر ہم پائک، ایلو سنگت آتا شعر آتے ہم خلیک، آواز تہ بھاز ماشاءاللہ بہترین ءُ۔ تو امید ءِ کہ اونا حوصلہ افزائی مرو اور نن بنگن، ننے بھاز خوشی مس اور نن تو متعارف مسک، بھاز بھاز منت وار۔ اللہ حافظ۔ یاداتے کھڈ کروکا دوبارہ ختیپہ، اے دور اواری نا استا کہتیپہ، اے دور اواری نا استا کہتیپہ۔ یاداتے کھڈ کروکا دوبارہ ختیپہ، اے دور اواری نا استا کہتیپہ، اے دور اواری نا استا کہتیپہ۔ کئی وخت آن پدا دا است نا آرام کرے، داسہ شوق اف کنے ولدا فریشانی برے۔ او بچاوہ کرے گیرام کنے استان درے، انتئے نی بارنا بوچا تیٹی تیسہ خاخرے۔ ولدا نی غم تا بوجے زیا کس اتیپہ، اے دور اواری نا استا کہتیپہ، اے دور اواری نا استا کہتیپہ۔ یاداتے کھڈ اے دور اواری نا استاکہ ہتیپک، اے دور اواری نا استاکہ۔